انگریزی ءَ جوانیں پٹ ءُ پولکار کہ آئی ءَ بلوچی ءِ کلاسیکل ءُ دگہ بازیں موادانی سرا کار کتگ ءُ بازیں کتاب۔ ترا دل باز اوستان انت مروچی، کہ مئے دیوان گوں دوستان انت مروچی۔ دیوان ءِ نشتگیں پرمڑائیں واجہاں، ادا اسٹیج ءِ سرا منی شرفمنداں بانکیں گوہاراں ءُ جنکاں۔ گپ ءِ بندات کنگ ءَ پیش بلے یک گوشے کہ باز باز گوستہ، گپ باز بوتہ۔ پدا پیشا ما اشکتہ مئے نیمگا دلوت ءَ را پادا اشکیل اشکتہ۔ بلے مرچاں ما گندگا ہاں کہ شے مراگاہاں مارا چہ زبان ءَ ہم اشکیل کنگ بیت۔ بلے نوں گپ اش انت، منی وڑے یک دپدڑیں پوتارے ءَ را، کٹینک پٹے ءَ را کہ تو کارئے اوشتارین ئے ءُ پدا گٹگر کن ئے کہ واجہ گپ کم بجن، منی دل ءَ نہ بیت۔ نی مرچی ئیں دیوان عجب اتفاقے کہ دو ہنچیں بلائیں نامانی باروا انت کہ آہانی وتی یک بالادے، وتی یک ارزشتے، وتی یک مقامے۔ چاہاں یکے واجہ اکبر بارکزئی انت۔ اکبر بارکزئی نہ ایوک ءَ یک شاعرے، بلکہ منی نزدیک ءَ آ یک جنزے، آ یک تحریکے، آ ہما پند جنوکیں مسافر انت کہ آ چہ اولی روچ ءَ بگرے تا مرچی ءَ وتی منزل ءَ شوہازگ ءَ انت۔ ءُ آ منزل رژن ئیگ انت، آ منزل زانت ئیگ انت، آ منزل علم ءُ سرپدی ئیگ انت کہ اکبر ءِ اے کاروان ءِ تہا چہ ما بنداتی روچاں بگر ئے تاں مرچی ءَ جوانیں جوانیں ورنا ہوار بوتنت، کاروان ءَ دیما بران بوتنت کہ چاہاں زبان لبزانک ءِ پڑ ءَ اگاں واجہ ظہور شاہ ہاشمی ات، خیر محمد ندوی ات، احمد جگر ات، مراد ساحر ات، احمد زہیر ات، مراد آوارانی ات، یا ساز ءُ زیمل ءِ پڑ ءَ اے کماش کہ مرچی منی دیما نشتہ، واجہ فتح محمد، واجہ عبدالستار، محمد جاڑک، دگہ بازیں نام ہم کائیں۔ چیزے نام اے کاروان ءِ تہا ہما ہم بوتگ انت کہ چمے گندگ ءَ پشتا انت، چونکہ محنت کش ءُ زحمت کشانی پڑ ءُ میدان بوتا، کاکا نظر بوتا، واجہ فقیر محمد بوتا، واجہ عثمان منی دیما نشتہ۔ اے وڑیں مردماں کسے نہ اے پڑا بازیں جہدے کتا۔ ءُ ما اے گپا پہ فخر گوشاں، پہ شان گوشاں کہ اگاں مرچی لیاری ءِ ورنا گوشی گلی ءِ آ چیڑہ ءَ یا جڑو تو بل کہ ما رواں پدا کایاں۔ لک آفرین ءَ آرا کہ وتی چپ ءُ چاگرد ءَ اینکہ در زبان ءِ درمیان ءَ ہم تا روچے مرچی وتی زبان ءَ برجاہ داشت۔ منی واجہاں، چشیں نگیگیں ساعتاں، چشیں پریشر ءِ تہا گوں وتی بے سر ءُ سامانی ءَ، وتی زبان ءَ، وتی دود ءُ ربیدگ ءَ، وتی کلچر ءَ برجاہ دارگ یک جہادے ءَ چہ کمتر نہ انت۔ ءُ ما سلام کناں ہمیشان ءَ کہ ایشاں ہمے پڑ ءَ وتی جہدان ءَ برجاہ داشت، دیما برت ءُ تا مرچی ہم روگا انت۔ قیدش کاٹا، سکیش برداشت کتا، زنجیر و ہتکڑیانی تہا بوتا، لطیف نشتا، اے گپانی گواہ انت کہ چے وڑیں حالت اتاں، بلے اے مردماں وتی جہد برجاہ داشت۔ اکبر ءِ شاعری بلے کہ مرچی چہ ڈیھ ءَ دیر کپتہ، بلے ہما حب، ہما مہر، ہما دوستی مرچی ہم آئی ہما جوزہانی تہا ہوار انت کہ گوشی، یات تئی مسکیں شپاں، یات تئی مسکیں مہپراں کناں، لندن ءِ شہر ءَ مکران کناں۔ یات تئی مسکیں مہپراں کناں، لندن ءِ شہر ءَ مکران کناں، باگچہیں اے دیار ءُ بازاراں، دشت لاشار ءُ کامران۔ گپاں گونڈ گران کناں کہ حکم ہمیش کہ کم بگوشے، بلے باز بگوشے۔ نزانی کم کجام و باز کجام۔ دومی بالاد، دومی نام اے پڑ ءِ استاد ستار ءِ۔ استاد عبدالستار بلوچی ساز و زیمل ءِ پڑ ءَ ہما مزنیں نام انت کہ اگاں مرچی ئیں نوکیں دور ءَ ما بلوچی ساز و زیمل ءَ گوں ایندگہ زباناں بہ چکاساں و ہمتنگ بکناں تو منی خیال ءَ اچاہاں دیم ءَ بیت، پشت ءَ نئیت۔ استاد عبدالستار نہ ایوک ءَ چہ وتی بلوچی زہیریگ ءَ، چہ وتی بلوچی زیمر ءَ زانتکار و سرپد، بلکہ آ چہ وتی ہمساہگیں درستیں راجانی زیمراں، چہ آہانی موسیقی ءَ، چہ آہانی ساز ءَ سرپد و واقف۔ استاد عبدالستار ءَ گوں منی سلام و دعا اولی رندا 1966 ءَ ہما وہدا بوت کہ ما ریڈیو ءَ بلوچی اناؤنسر ءِ جہت ءَ کارا استاد ستار، استاد شفیع اتکگ اتنت کوئٹہ ءَ۔ منا یاد انت یک رندے یک سوتے ءِ طرز ءِ ٹہینگ ءَ عطا شاد بلوچی زیمل ءَ سک بلد و زانتکار ات، بلے آئی استاد ستار ءَ گوشت کہ اے سوت ءَ اے طرز ءَ بجن۔ استاد ستار ءَ چارے گوشت، عطا ایشی من تئی طرز ءَ جت نہ کناں۔ نوں پرچہ منی طرز ءَ نہ جنے؟ گوشی من تئی طرز ءَ نہ جناں نے عطا، تو چمگے ءِ سرا نشتگ ئے، منی کرا یک دریائے کشگ ءَ انت۔ اے طرز ءَ کہ تو منا گوشگ ءَ ئے، ایشی بنزہ عربی انت۔ من ترا ہمیشی بلوچی ءَ ٹاہیناں دیاں۔ استاد ستار چہ مئے مکران ءِ زہیریگ ءِ پجی ءَ چہ چاگی و سیستان ءِ ساربانی لئیکواں بگر ئے تا سرحدی زیمراں درساں زانتکار و سرپد ات۔ آئی بلوچی ءَ را ہما پیما نوک و پلگار و پتاک گندگ ءَ بنت، چونکہ گوشتے کہ آئی سوتے ءَ ترجمہ آئی وتی ات۔ کوچگ ءَ کپتہ ساجان گوں منا گپ داں۔ اے طرز ءَ من گوشی تاں مرچی ءَ بلوچی ءَ دگہ کسے ءَ کسے نہ اے راہبند ءَ گیشینت نہ کتہ، چونکہ استاد ستار ءَ گیشینتہ و آورتہ۔ یا آئی دگہ یک سوتے ءَ جی جی زرے بچاں یلیناں۔ اے رنگیں سوتانی طرز، ایشانی زہیریگانی ٹہینگ، اے استاد ستار ءِ وڑیں مردمے ءِ کار انت۔ ہر مردم ءِ وس ءِ گپ نہ انت۔ اے دیوان ءِ برجاہیں دل منی باز لوٹیت، بلے چون کناں کہ کشا منا دگہ رنگے ءَ چارگ بہ کنت، چو کہ گندئے بلوچ گوشیت، پشی کوپا بچاری۔ منت وار۔